دی نگری وچ، ادھ رات کوں بھل ڳئے۔ بسم اللہ، بسم اللہ۔ او ودی موت ڳلیندی اے، ٻالاں کوں ملے، موت کوں مݨ دریا توں۔ او جݙاں کس ڳئی جوڑی مسلم دی، ڳیا چھٹ بقیع۔ بسم اللہ، بسم اللہ۔ بسم اللہ۔ دریا دا کنارہ، ݙو پتر لاہور دی ملکہ دے، جݙاں نکھڑ ڳئے پیو ماء توں، رہ رل ڳئے ظلم دی نگری وچ، ادھ رات کوں بھل ڳئے۔ او ودی موت ڳلیندی اے، ٻالاں کوں ملے، موت کوں مݨ دریا توں۔ او جݙاں کس ڳئی جوڑی مسلم دی، ڳیا چھٹ بقیع۔ بقیع ݙکھیا توں۔ دریا دا کنارہ، ہک سید 5 سال دا ہے، ہک 7 سال دا ہے۔ لاہور دی ملکہ دی جوڑی ہے۔ المال غازی دے بھݨیجے ہن۔ سیداں دے پہلے شہید دے پتر ہن۔ امیر مسلم دی جوڑی، ہک 5 سالاں دا، ہک 7 سالاں دا۔ چند توں سوہݨے چہرے، ونگریاں زلفاں، پر وچ مٹی۔ صرف مٹی نہیں، حارث دے ہتھ ہن۔ آہدا جلدی کرو، چولے لہا۔ حارث دی زوجہ مومنہ ہائی، زخمی ہائی، اے گھر توں لے کے دریا دے کنارے تائیں منتاں کریندی ہئی۔ جدوں ظالم آکھے نا، چولے لہاؤ، اے سیداں تے آ جھݨی۔ آہدی اللہ دا ناں ای نہ مار، سید ہن، یتیم ہن، عباس دے بھݨیجن۔ اس وقت تلوار ماری، اے زخمی ہو کے جھݨی ہے۔ ظالم آہدا چولے لہاؤ، وݙے چولا لاہ لے۔ چھوٹے دے ہتھ کمبن، ظالم تماچا مارے، وݙے بھرا چھوٹے بھرا دا منہ چمے تے آہدا کھڑے، پڑھ انا للہ، لاہ چا چولا۔ او راہ ݙیکھ نہیں سڄݨاں دا، اساں جیندے ماء کوں نہیں مل سڳدے، نہیں ماء مدد کوں۔ بڑا مصائب بھائی، سئیݨ کولوں پناں میں وی تساں وی۔ چھوٹے کیڑھی ڳل آکھی ہے وݙے بھرا نوں؟ چھوٹا آہدے اے جھڑکاں ݙیندا ہے، میتھوں ڳنڈھ نہیں کھلدی، میݙا بدن کھڑا ہے لرزاندا، میکوں رب دے ناں تے پچھ ݙے ویرݨ ہے چولا کیویں۔ تھکویا میں ہاں، تھکویا ہاں، انسان تھک ویندے، لیکن میں پڑھساں۔ میرا دل گواہی ݙیندا ہے لاہور نیڑے، میݙی سئیݨ مکاݨ گھلݨ آسی۔ اے میرا دل گواہی ݙیندا ہے۔ چولے لہہ ڳئے۔ آہدا پہلے کیڑھے مریوݨا ہے؟ وݙا آہدا میں، مینوں مار، چھوٹے بھرا پتراں دی جان دے۔ نالے اماں پارتاں ݙتیاں ہن۔ آہدا تیں مریوݨا ہے تاں سر جھکا۔ انج گردن جھکائی۔ ظالم تلوار چائی اے۔ جیڑھے مسیب ڳئے او گواہی ݙیوے ہا، ایہو منظر بݨیا کھڑے۔ جدوں ظالم تلوار چائی اے، چھوٹے سید قاتل دا دامن نپیا۔ آہدے مینوں مار، وݙے بھرا پیو آہدے جہان۔ صدقے، آ جی آکھاں۔ ظالم تلوار ماری۔ میں تلگاں ڳل پڑھݨ لڳا لفظ۔ پڑھݨا ہی سوکھا ہے، سݨݨا ہی سوکھا ہے۔ 5 سالاں دا بھرا ݙیہدا پیا ہے، 7 سالاں دا بھرا مریندا پیا ہے۔ جدوں تلوار ماری سے، چھوٹے اکھیں تے ہتھ ݙے لئے۔ آہدا ماما وو، اساں کلھے پئے مریندے۔ سر تن توں جدا ہو ڳیا۔ ہک توبرے چوں سر رکھیا، تڑپدی ہوئی لاش چا کے دریا آلے پاسے ٹرے۔ میں نہیں ݙسیندا جو اس لاش کیویں چائی۔ چھوٹے ہکل ماری اے، رلے آیا سے، کلھا نہ چھوڑے۔ آوݨ ݙیوے۔ پردیس اچ میݙا کون ݙسی رہی۔ اماں دور ہے، بابا مارے ڳئے۔ ٻہوں دیر تائیں سید دی لاش پاݨی دی سطح تے کنارے توں دور کھڑی رہی ہے، نہ لمے لڑھی نہ ابھے۔ پوری ذمہ داری نال آہدا پیا۔ شک آلی ڳل کردے نہیں۔ بھرا بھرا دی انتظار واسطے کھڑا رہیا، کھلوتا رہیا بھرا۔ حارث ولیا، دریا دے کنارے تے ݙٹھا ہے، نہ چھوٹا سید ہے، نہ وݙے دا سر ہے۔ دریا دے کنارے تے بھڄدا ودے، اچانک ݙیکھے جھکی جئی جا تے بھرا دا سر جھولی اچ پائی ٻیٹھے۔ خون چا کے کدی سینے تے لیندے، کدی منہ تے لیندے، کدی سر تے لیندے۔ آہدے تینوں کئیں آکھیا ہے؟ تیرے قتل دا گواہ کوئی نہیں۔ آواز آہدا میں گواہ ہاں۔ توں بے جرم مریندا رہیا ہیں۔ بسم اللہ، بسم اللہ۔ بھرا دا سر جھولی اچ ہئی۔ ظالم تلوار نال سر جدا کیتا۔ لاش دریا دے حوالے کیتی۔ سݨ لیسو، جیویں میں پڑھے، پاݨی اچ لاش پہنچی تے دوڑی ہے۔ کٹیے رڳاں چ آواز آئی، ویر میں آ ڳیا۔ جواب ݙے، چھوٹا بھرا ڳلیندا ودائی۔ دور توں آواز آئی، سدھا لڳا، میں انتظار اچ کھڑا، پتہ نہیں شہر کون ہے۔ اس ایہو لکھے ہے، بھاویں ڳل کوئی نہیں، بھراواں ہک ٻئے نوں ٻاہیں ضرور پائی ہن۔ لمے نہیں لڑھے، ابھے لڑھین۔ جدوں پاݨی آندے، ادھے لاشاں لڑھین۔ شہراں دے ݙو کٹھے ہوئے پتر رقیہ دے، تے جدا لڑھ پئے وچ دریا دے۔ او ماں سڄاک ونڄے، پردیسی ٻچڑے آئے وین حسین دی۔ میں زخمی ہاں، دفنا نہیں سڳدی۔ او ودی رلدی وچ صحرا۔ او آخری ویݨ دعا۔ سعید دا مسیب دفن ہو ڳئے۔ اسے دن حارث قتل ہویا۔ اے سیدہ دعا منگی ہے۔ ایندی لاش جلائی ڳئی، ایندی جلدی ہوئی لاش۔ ایندی مومنہ زوجہ ݙٹھی، آکھیا، اللہ لکھ حمد ہے، تہاݙے قاتل تاں جلدا پئے۔ کافی دیر توں بعد غش ترٹا، دریا دے کنارے تے سیدہ دے ݙو چولے لتھے ہوئے ݙٹھے۔ ہاں نال لا کے بڑی مشکل نال اٹھدی ٻہندی گھر آئی، غلاف اچ بند کر کے صندوق اچ رکھے، زخماں دا علاج کرایا۔ جدوں اے تندرست ہوئی ہے، اس نے پچھیا ہے، کوئی پتہ جیڑھے سید شام ڳئے ہن، ولے یا کوئی نہ؟ لوکاں ݙسے، قیداں چھٹ ڳئیاں، کربلا چہلم کر کے ہݨ مدینے پہنچ ڳئے ہن۔ اس ہک سواری منگائی، اتے سوار ہوئی، غلاف اچ بند چولے چائے، مدینے محلہ بنی ہاشم اچ آئی۔ سیدہ دے گھر داخل ہوئی، ہر پاسے ماتم۔ ہائے علی اکبر، ہائے علی اصغر، ہائے عباس، ہائے عون محمد، ہائے حسین۔ اے ماتم ہی کریندی ہے، چولے ہاں نال لائی ودی ہے۔ ہک بی بی کول پچھیس، میں غازی دی بھیݨ نوں ملݨا ہے، کائی نشانی گھن آئی ہاں؟ اس بازو پکڑے، اتھے گھن آئی ہے جتھے لاہور دی ملکہ بیٹھی ہئی۔ آواز آندا، ایہا المالے دی بھیݨ ہے، جیندی نسل مک ڳئی ہے۔ اے مسافر بی بی آہدی ہے، کائی نشانی میں گھن آئی ہاں؟ ایندے پتراں دی نشانی، پتراں دی نشانی دا ناں ہے۔ بی بی تلیاں ٹیک کے اٹھی ہے۔ بی بی آہدی، کیا کوئی بچ ڳیا ہے؟ فرمایا، نہیں، عون تے محمد نوں کسدا ݙیہدی رہی ہاں، محمد تے ابراہیم نوں کسدا ݙیہدی رہی ہاں، بچا تے نہیں سکی۔ میں چولے گھن آئی ہاں، جیڑھے قاتل لہائے ہن۔ وت ماں دے سامݨے بڑی مدت توں بعد پتراں دے چولے آئے۔ چا کے ہاں دے نال لا کے آہدی، ہائے او میݙے پردیسی ٻچڑے۔ آواز آندا، بی بی، میرے پتر آخری ویلے کوئی ڳل کریندے ہن یا کوئی نہ؟ آواز آندا، ہا سئیں کریندے ہن۔ کیڑھی ڳل آہدے ہن؟ آہدی ہے، ایہو کجھ آہدے ہن، نت ماݨ کریندی ہاویں اماں، او ساݙے سامݨے پیکے گھر دا